تفكروا عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا قال النبي صلى الله عليه وسلم لو كان بعدي نبيا لكان عمرا أو كما قال النبي صلى الله عليه وسلم آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم درود پاک اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل وعلى آل إبراهيم إنك حميد مجيد واجب الاحترام بھائیو دوستو بزرگو
قرآن کریم فرقان حمید دے چند آیات طیبات کا کچھ حصہ تلاوت کیتا گیا ہے۔ اللہ تبارک و تعالی جل جلالہ و امن والہ محض اپنے فضل اور اپنے کرم دے نال کما حقہ شرح صدر دے نال عرض کرنے دی توفیق عطا فرمائے۔ اج بھی میرا موضوع گزشتہ جمعۃ المبارک دے اعتبار نال امیر المومنین خلیفہ ثانی سسر مصطفیٰ وزیر مصطفیٰ جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب نے اللہ تبارک و تعالی جل جلالہ و امن والہ محض اپنے فضل نال اپنے کرم نال مختصر وقت اندر پوری شرح نال عرض کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی او ہستی ہے جنہاں نوں اس دار فانی تو شہادت پایا ماشاءاللہ 1450 سال ہو چکے نے، لیکن پورے جہان اندر اج تک انہاں دے فضائل و مناقب قرآن و حدیث دی روشنی دے نال علماء کرام اپنے اپنے انداز نال بیان کردے آ رہے ہیں، اور انشاءاللہ قیامت تک یہ سلسلہ جاری رہے گا۔ یہ سمجھ لو جتھے جتھے لوگ کلمہ طیبہ پڑھن والے نے اوتھے اوتھے جتھے رسول پاک دا تذکرہ ہے اوتھے ہی امیر المومنین حضرت عمر فاروق اور تمام صحابہ کرام دا اس جگہ تے تذکرے اسی طرح ہو رہے ہیں۔ پانی لے کے آیا۔ امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر، انہاں دے فضائل و مناقب اس واسطے ذکر کرنا ضروری سمجھیا گیا ہے، ضروری ہے تاکہ ساڑیاں آن والیاں نسلاں تک انہاں دا مقام، انہاں دی شان، انہاں دی رفت بلند ہوندی رہے نسل در نسل۔ امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چالیس آیات کریمہ نے جیڑیاں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی رائے دے مطابق موافقت اللہ پاک نے فرما کے انہاں دی رائے نال موافقت فرما کے وہ آیات نازل فرمائیاں۔ ایک دفعہ رسالت مآب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حج واسطے
تشریف لے گئے اور حضرت عمر فاروق بھی آپ دے نال سن۔ خانے کعبے دا طواف فرمایا، طواف کردیاں کردیاں جدو مکمل ہو گیا طواف، عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرا دل یہ چاہتا ہے میں مقام ابراہیم تے دو نفل پڑھ لواں، اجازت ہوئے تے میں اتھے کھڑیا ہو کے دو نفل پڑھ لواں، میرا دل چاہتا ہے حضرت نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، عمر میرا بھی دل چاہتا ہے کہ میں اس جگہ تے نماز پڑھاں، دو نفل ادا کراں، لیکن میں اپنی مرضی دے نال اتے نفل نہیں پڑھ سکتا جتنی دیر تک کہ میرے اللہ دی اجازت نہ ہوئے۔ تھوڑی دیر گزری، اللہ پاک نے وحی نازل فرمائی، فرمایا، میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، واتخذوا من مقام ابراہیم مصلی، اس جگہ تے میری اجازت ہے، میرا آرڈر ہے کہ تسی نفل ادا فرماؤ۔ وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى، آج بھی جتنے لوگ جاندے نے عمرہ کرن یا حج کرن، مقام ابراہیم دے اتے کھڑیاں ہو کے دو نفل پڑھنے ضروری نے۔ یہ بھی آیت کریمہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی رائے دے مطابق نازل ہوئی۔ میرا دل چاہتا ہے تے اللہ پاک نے قرآن پاک نازل کر دیتا کہ اس جگہ تے تسی نفل پڑھو، بلکہ قیامت تک جتنی انسان آن والے نے اس جگہ تے نفل پڑھن گے۔ نبی کریم تشریف فرما نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے عرض کیتی کہ یا رسول اللہ، میرا دل یہ چاہتا ہے کہ ساڑیاں جڑیاں بیویاں بچیاں نے یا مسلمان عورتاں جڑیاں نے، مسلمان عورتاں، مسلمان عورتاں پردہ فرمان تاکہ یہود و نصارہ، غیر مسلم عورتوں دے اندر یہ فرق واضح ہو جائے کہ مسلمان عورتاں پردہ دار ہوندیاں نے، مسلمان عورتاں
پردہ دار ہوندیاں نے اور غیر مسلم عورتاں بے پرد ہوندیاں نے، مسلمان بیبیاں دی نشانی ہے کہ او گھروں باہر نکل پردہ کر کے نکل دیاں نے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے پیار کرن والیاں، انہاں نوں منن والیاں عورتاں گھروں باہر نکل دیاں نے اپنے ضروری کام لئی، تے با پرد ہو کے نکل دیاں نے۔ اے شان مسلمان عورتاں دی تے غیر مسلم عورتاں جدوں اپنے گھر وچوں باہر نکل دیاں نے، کوئی پردہ نہیں، کوئی پردہ نہیں۔ مسلمان عورت دی شان ہے، مسلمان عورت دی شان ہے کہ او گھروں باہر نکل تے با پرد ہو کے نکل۔ اے رائے سی امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی کہ میری خواہش ہے، میں یہ چاہنا میری خواہش ہے۔ تو اللہ پاک نے امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی رائے دے مطابق قرآن پاک نازل فرما دیتا، فرمایا میرے محبوب، میں اللہ اعلان کرنا وا کہ جیڑیاں عورتاں تہاڈے اُتے ایمان لے آئیاں نے، مسلمان ہو گئیاں نے، تے او عورتاں جدوں اپنے کم لئی، ضروری کم لئی باہر نکلن گیاں تے با پرد ہو کے آن گیاں، فرمایا یا ایوہ النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ پاک ارشاد فرما دینے اعلان فرما دیو کہ جدوں تہاڈیاں بیٹیاں، یا ایوہ النبی کل ازواج کا، میرے محبوب جدوں تہاڈیاں بیبیاں، تہاڈیاں بیگماں، تہاڈیاں بیبیاں اپنے گھر وچوں باہر نکلن، یا ایوہ النبی کل ازواج کا وبنات کا، تہاڈیاں چار بیٹیاں جدوں نہیں بلکہ جتنی وبنات کا، نبی ساریاں عورتاں، نبی ساریاں عورتاں، صحابیات دے بھی باپ نے، روحانی باپ اور سارے مسلمان عورتاں دے باپ نے۔ فرمایا یا ایوہ النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین۔ جنیاں بھی عورتاں نے، جنیاں بھی عورتاں نے، عام ساریاں عورتاں لئی یہ نبی اعلان کر دیو، وہ بنا دے گا ونساء المومنین، مومنین عورتاں واسطے اعلان کر دیو، یدنینا علیہن من جلابیبہن، جدوں اپنے گھراں وچوں نکلن تے اپنی چادراں لے کے نکلن۔ اج یہ حال ہے، اے اللہ نے قرآن کریم وچ پردے دا حکم نازل فرمایا، تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی رائے نال
موافقت کی تھی۔ اس سب تو پہلو مسئلہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے رائے دیتی، پھر آسمانہ تو پردہ نازل ہویا۔ میرے محترم بھائیو دوستو، جس طرح نماز پڑھنا ضروری ہے، جس طرح زکوٰۃ دینا ضروری ہے، حج کرنا ضروری ہے، اسی طرح مسلمان عورتوں نو پردہ کروانا ضروری۔ جیڑا نہ پردہ کروائے، باپ اگر اپنی بیٹیاں نو پردہ نہ کروائے، خاوند بیوی نو پردہ نہ کرائے، بھائی بہناں نو پردہ نہ کروائے، قیامت والے دن اس گناہ دی شامت اور اس گناہ دی وجہ نال بندہ جہنم میں چلا جائے۔ ساری عمر اگر بندہ کوئی محنت کرتا رہے، مشقت کرتا رہے، جو کچھ مرضی کرتا رہے، لیکن جتنی دیر تک اپنے گھر دے اندر پردہ جاری نہ کرے گا، اتنی دیر تک روزی چ برکت نہیں آ سکتی، اور نہ اس عورت دے چہرے تے اللہ دی رحمت نازل ہوئے گی، نہ کرم نازل ہوئے گا جس عورت دا پردہ نہیں۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے، اللہ پاک اس دی عمل دی توفیق عطا فرمائے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تیسری رائے گھروں باہر نکلے تے ویکھیا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا پانی لین واسطے گئیاں، تے باہر یہودیاں دیاں عورتاں پانی لے رہی نے، پڑھ رہی نے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا پیچھے ہٹ کے بیٹھیاں نے، اس واسطے کہ واری دا انتظار پیاں کر دیاں نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا گزر ہویا تے حضرت عمر نے اس گل نو محسوس کیتا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سیدہ فاطمہ الزہرا واری واسطے بیٹھیاں نے، پانی دا انتظار کر دیا رہیاں نے، تے میرا دل چاہندا ہے کہ کیوں نہ اسی خوہ ہی خرید لئیے تے نبی کریم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عمر تیری گل مینوں بڑی چنگی لگی، میرا بھی دل چاہتا ہے کہ اسی یہ خوہ ہی خرید لئیے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کہنے مبارک دے اتے اس گوئے نو خریدیا گیا۔ اج بھی مسلمان اس جگہ تو پانی لے رہے نے، اور پانی ماشاءاللہ آب و تاب نل جاری و ساری۔ اے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دل وچ گل آئی تے اللہ پاک نے اپنے محبوب دے ذہن مبارک گل برک پا کے ایک کنواں خریدیا گیا۔ پردہ بھی حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی رائے دے مقام مطابق مقام ابراہیم دے دو نفل قرآن آیا، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی رائے دے مطابق۔ محترم بھائیو دوستو، ایک بہت بڑا منافق انسان سی جدا نام عبداللہ بن ابی، کی نام سی؟ عبداللہ بن ابی منافق۔ جننے منافق چلے رہنا، جننے منافق انسان نے کفر والے، ایک منافق ہے
ਕੁਫਰ ਵਾਲਾ ਦੂਜਾ ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਮੁਨਾਫਕਤ ਕਰਦੇ ਨੇ। ਮੁਨਾਫਕਤ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਕਿ ਇੱਧਰੋਂ ਸੁਣੀ ਉੱਧਰ ਜਾ ਕੀਤੀ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਵੀ ਹਾਂ ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲ ਵੀ ਹਾਂ। ਮੁਨਾਫਕਤ ਦਾ ਸਰਦਾਰ ਇਹਦਾ ਨਾਮ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬਈ ਹੈ। ਇਹਨੇ ਉਮੁਲ ਮੋਮਿਨੀਨ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਦੇ ਬੁਹਤਾਨ ਲਗਾਇਆ। ਹਜ਼ਰਤ ਉਮੁਲ ਮੋਮਿਨੀਨ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਇਹਦੀ ਗੱਲ ਨਾਲ, ਇਹਦੇ ਬੁਹਤਾਨ ਨਾਲ 40 ਦਿਨ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਵੀ ਰੋਂਦੇ ਰਹੇ ਔਰ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਵੀ ਔਰ ਸਾਰੇ ਸਹਾਬੀ ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਕੇ ਰੋਂਦੇ ਰਹੇ ਕਿ ਉਮਲ ਮੋਮਿਨੀਨ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਤੇ ਐਸਾ ਬੁਹਤਾਨ ਇਸ ਨੇ ਲਗਾਇਆ। ਨਬੀ ਪਾਕ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਜਮ੍ਹਾਂ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਬੜੇ ਸਹਾਬਾ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਅਲੀ ਸਾਰੇ ਜਮ੍ਹਾਂ ਨੂੰ ਯਾਰਾਂ ਨੂੰ ਜਮ੍ਹਾਂ ਫਰਮਾਇਆ ਅਤੇ ਨਾਲ ਹੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸਹਾਬਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਕਿ ਉਮਲ ਮੋਮਿਨੀਨ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਦੇ ਬੁਹਤਾਨ ਲਗਾਏ ਅਤੇ ਮੈਂ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਂ, ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨ ਨੇ, ਅਬੂ ਬਕਰ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨ, ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਪਰੇਸ਼ਾਨ ਨੇ। ਇਹ ਉਹ ਬੰਦਾ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬਈ ਜ਼ਾਲਮ, ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਹਜ਼ਰਤ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਅਨਹਾ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਫਰਮਾਇਆ, ਆਇਸ਼ਾ ਆਇਸ਼ਾ ਜੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਆਇਸ਼ਾ ਤੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਗੱਲ ਹੈ ਵੇ ਸਫਾਈ ਦੀ ਤੇ ਬਿਆਨ ਕਰ ਲੈ, ਤੇਰੇ ਕੋਲ ਤੇਰੇ ਪਾਕ ਦਾਮਨੀ ਦੀ ਕੋਈ ਬਾਤ ਹੈ ਤੇ ਬਿਆਨ ਕਰ ਲੈ। ਅੰਮਾ ਜੀ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਅਰਜ਼ ਕਰਦੀ ਨੇ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਮੇਰਾ ਮਾਂ ਬਾਪ ਕੁਰਬਾਨ ਜਾਏ, ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਕੁਰਬਾਨ ਜਾਵੇ, ਮੇਰਾ ਸਭ ਕੁਛ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਏ, ਮੈਂ ਕੀ ਸਫਾਈਆਂ ਕਰਨੀਆਂ ਨੇ ਤੇ ਮੈਂ ਤੇ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਦੱਸ ਚੁੱਕੀ ਹਾਂ, ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਅਹਿਸਾਸ ਹੈ, ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਮੇਰੀ ਪਾਕ ਦਾਮਨੀ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਜਾਣਦਾ ਹੈ, ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਮੇਰੀ ਤਹਾਰਤ ਨੂੰ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਜਾਣਦਾ ਹੈ, ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਆਪਣੀ ਹਰ ਗੱਲ ਪੇਸ਼ ਕਰ ਸਕੀ ਕਰ ਛੱਡੀਏ, ਮੈਂ ਜਾਣਾ ਤੇ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਜਾਣੇ। ਨਬੀ ਕਰੀਮ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਐਸ਼ਾ ਫਿਰ ਤੂੰ ਨਾ ਆਪਣੇ ਪੇਕੇ ਚਲੀ ਜਾ, ਆਪਣੇ ਅੱਬੇ ਵੱਲ ਚਲੀ ਜਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਇਹ ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਜ਼ਰ ਹੈ। ਮਦੀਨਾ ਤਯਿਬਾ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਨਬੀ ਕਰੀਮ ਜਦੋਂ ਆਇਸ਼ਾ ਨੂੰ ਇਹ ਫਰਮਾਇਆ ਨਾ, ਆਇਸ਼ਾ ਤੂੰ ਆਪਣੇ ਅੱਬੇ ਵੱਲ ਚਲੀ ਜਾ, ਆਪਣੇ ਘਰ ਚਲੀ ਜਾ, ਅਤੇ ਜਦੋਂ ਆਇਸ਼ਾ ਚਲੀਆਂ ਗਈਆਂ ਅਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਾਉਂਦੀਆਂ ਰਹੀਆਂ, ਯਾ ਅੱਲਾਹ ਮੈਂ ਆਇਸ਼ਾ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬੀਵੀ, ਯਾ ਅੱਲਾਹ ਮੈਂ ਆਇਸ਼ਾ ਤੇਰੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਸਵਾਲ ਕਰਨੇ ਆ, ਯਾ ਅੱਲਾਹ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਫਰਮਾ ਦੇ, ਯਾ ਅੱਲਾਹ ਮੇਰੀਆਂ ਪਾਕ ਦਾਮਣੀਆਂ ਦਾ ਐਲਾਨ ਫਰਮਾ ਦੇ। ਮੋਹਤਰਮ ਭਾਈਓ ਦੋਸਤੋ ਬਜ਼ੁਰਗੋ, ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਰੋ ਰਹੀਆਂ ਨੇ, ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਹਜ਼ਰਤ ਆਪਣੇ ਗਏ ਨੇ ਅਬੂ ਬਕਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁਦ ਕਰ ਗਏ ਨੇ ਤੇ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਇਸ਼ਾ ਕੋਈ ਗੱਲ ਦੱਸ ਲੈ। ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਹੈ ਸਨ, ਮੈਂ ਪਾਕ ਦਾ ਮਨਾ, ਮੈਂ ਪਾਕ ਸਾਫ ਹਾਂ, ਮੇਰਿਆ ਸੋਹਣੇ
ਸੁਣਿਆ ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਹੈ ਸਨ ਤੇ ਮੈਂ ਤੇ ਅੱਲਾ ਨੂੰ ਸੁਣਾ ਚੁੱਕੀ ਆ। ਹੁਣ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚੋਂ ਐਲਾਨ ਆਏਗਾ, ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚੋਂ ਮੇਰੀ ਬਾਕੀ ਦਾ ਐਲਾਨ ਆਏਗਾ। ਉੱਚੀ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਬਜ਼ੁਰਗੋ, ਅਗਰ ਕਿਸੇ ਦੀ ਬੱਚੀ 'ਤੇ, ਬੇਟੀ 'ਤੇ ਜਾਂ ਬੀਵੀ 'ਤੇ ਇਲਜ਼ਾਮ ਲੱਗੇ ਤਾਂ ਮੁਹੱਲੇ ਦੀ ਚੌਧਰ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਸਫਾਈਆਂ ਦੀ। ਲੇਕਿਨ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਜਦੋਂ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਅਹਲੀਆ ਜ਼ੌਜਾ ਮੁਹਤਰਮਾ ਔਰ ਹਜ਼ਰਤ ਉਮਲ ਮੋਮਿਨੀਨ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਬੇਟੀ 'ਤੇ ਇਲਜ਼ਾਮ ਲੱਗਾ ਅਤੇ ਅੱਲਾ ਖੁਦ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਆ ਗਿਆ। ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਸੁਣਿਆ, ਮੈਂ ਜਾਣਾ ਜਾਂ ਮੈਂ ਰੱਬ ਜਾਣਾ ਜਾਂ ਐਸ਼ਾ ਜਾਣੇ। ਉਸੇ ਵੇਲੇ ਐਤੇ ਕਰੀਮਾ ਆ ਗਈ। ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੁਬਹਾਨ ਕਹਾਜ਼ਾ ਬੁਹਤਾਨ ਅਜ਼ੀਮ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਜੱਲਾ ਜਲਾਲਹੁ। ਫਰਮਾਇਆ ਸੁਬਹਾਨ ਕਾ ਫਕੀ ਸੁਬਹਾਨ ਕਾ ਹਾਜ਼ਾ ਬੁਹਤਾਨ ਅਜ਼ੀਮ। ਐ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੇਰੀ ਜ਼ਾਤ ਸ਼ਿਰਕ ਤੋਂ ਪਾ ਕੇ, ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਤੇਰੀ ਬੀਵੀ ਵੀ ਇਸ ਬੁਹਤਾਨ ਤੋਂ ਪਾ ਕੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਵਲਹਮਦੁਲਿਲਾਹ ਕਸੀਰਾ। ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲ ਖਬੀਸਾਤੋ ਲਿਲ ਖਬੀਸੀਨਾ ਵਲ ਖਬੀਸੂਨਾ ਲਿਲ ਖਬੀਸਾਤ ਅਤੈਬਾਤੋ ਲਿਤੈਬੀਨਾ ਵਤੈਬੂਨਾ ਲਿਤੈਬਾਤ ਉਲਾਇਕਾ ਮੁਬਰਰੂਨਾ ਮਿਮਾ ਯਕੂਲੂਨ। ਐ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ, ਤੁਸੀਂ ਵੀ ਸਾਫ ਹੋ, ਹਰ ਗਲਤੀ ਤੋਂ ਪਾਕੋ, ਹਰ ਬੁਰਾਈ ਤੋਂ ਪਾਕੋ, ਹਰ ਗੰਦਗੀ ਤੋਂ ਪਾਕੋ, ਤੇ ਤੁਹਾਡੀ ਬੀਵੀ ਵੀ ਇਸ ਬੁਹਤਾਨ ਤੋਂ, ਗਲਤੀਆਂ ਤੋਂ ਪਾ ਕੇ। ਸੁਬਹਾਨ ਕਹਾਜ਼ਾ ਬੁਹਤਾਨ ਨਾਜ਼ੀਮ। ਉਸੇ ਵੇਲੇ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਆ ਗਿਆ। ਮੇਰੇ ਦੋਸਤੋ, ਮੇਰਾ ਮੌਜੂਦ ਨਹੀਂ ਨਾ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਸੂਰਾ ਨੂਰ, ਸੂਰਾ ਨੂਰ ਸਾਰੀ ਦੀ ਸਾਰੀ ਉਮਲ ਮੋਮਿਨੀਨ ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਅੰਦਰ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਈ ਹੈ। ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਕੌਣ ਹੈ ਜਿਹਦੇ ਬਿਸਤਰ ਦੇ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਆਇਆ? ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਕੌਣ ਹੈ, ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਕੌਣ ਹੈ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਬਾਰ ਬਾਰ ਸਲਾਮ ਆਇਆ ਹੈ? ਜਦੋਂ ਸਾਇਆਤ ਨਾਜ਼ਲ ਹੋਈ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਨੂੰ ਆਪਣਾ ਸਲਾਮ ਕੱਲਿਆ ਹੈ। ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਸੋਹਣੇ, ਮੇਰੀ ਆਇਸ਼ਾ ਇੰਨੇ ਦਿਨ ਰੋਂਦੀ ਰਹੀ ਹੈ ਤੇ ਗੱਲਾਂ ਬਾਅਦ 'ਚ ਹੋਣਗੀਆਂ, ਮੈਨੂੰ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਸਲਾਮ ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਸਿਦੀਕਾ ਨੂੰ ਦੇਣਾ। ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਸਲਾਮ ਦੇਣਾ। ਸਲਾਮ ਆਇਆ ਬਿਸਤਰ ਤੇ, ਸਲਾਮ ਆਇਆ ਔਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਗ੍ਹਾ ਤੇ ਸਲਾਮ ਆਇਆ ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬੈ ਵੇ ਕਿ ਜਿਹਨੇ ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਨੂੰ ਰਵਾਇਆ, ਜਿਹਨੇ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਰਵਾਇਆ ਔਰ ਜਿਹਨੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਰਵਾਇਆ, ਜਿਹਨੇ ਆਲੇ ਬੈਦ ਨੂੰ ਰਵਾਇਆ, ਜਿਹਨੇ ਆਲੇ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਰਵਾਇਆ, ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਇੰਨੇ ਦਿਨ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਆਈਆਂ। ਜਦੋਂ ਮਰਿਆ ਨਾ ਇਹ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬੈ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਜਦੋਂ ਇਹ ਮਰਿਆ, ਇਹ ਮਰਨ ਲੱਗਾ ਹੀ ਹੈ ਤੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਅਬਦੁੱਲਾ ਨੂੰ, ਐ ਮੇਰੇ ਬੱਚੇ, ਜਦੋਂ ਮੇਰੀ ਰੂਹ ਨਿਕਲ ਜਾਏ, ਜਦੋਂ ਮੇਰੀ ਰੂਹ ਨਿਕਲ ਜਾਏ ਤੇ ਸੋਹਣੇ ਪਾਕ ਨਬੀ ਦਾ ਕੁਰਤਾ ਲਿਹਾ ਕੇ ਤੇ ਮੈਨੂੰ ਕਫਨ ਦੇਵੀਂ, ਤੇ ਜਦੋਂ ਮੇਰਾ ਜਨਾਜ਼ਾ ਪੜਨ ਲੱਗੋਗੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਮੇਰਾ ਪੈਗਾਮ ਦੇਣਾ ਕਿ ਮੇਰਾ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਪੜਾਣਗੇ। ਵੇਖੋ ਵੇਖੋ ਹੈ ਕੀ ਹੈ, ਮੁਨਾਫਕ ਤੜਫਾਉਣ ਵਾਲਾ, ਤੇ ਆਂਦਾ ਮੇਰਾ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਰਸੂਲ ਪਾਕ ਪੜਾ ਤੇ ਆਪਣਾ ਕੁਰਤਾ ਵੀ ਮੈਨੂੰ ਪਹਿਨਾਣ। ਕੁਰਤਾ ਇਸ ਵਾਸਤੇ ਲਿਆ, ਆਖਿਆ
کہ سید الشہداء حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ یہ قد دے سن، جدوں وہ شہید ہوئے نا تو انہوں نے کوئی کپڑا پورا نہیں سی آ رہا، یہ کرتا لے کے اپنے چاچے نو دفن کیا، یہ ذہن جو ہی گل سی۔ بیٹا کہندا ہے ابا نالے کرتا میرے مصطفیٰ دا منگنا پیا تے نالے جنازے ولو آخ نہیں، توں تے بڑا منافق ہے، تو بہت منافق ہے، تیرا جنازہ محمد کریم کس طرح بنان گے؟ تے بیا باپ کہندا عبداللہ بن ابی، عبداللہ تو جا کے کہہ دئیں، جا کے کہہ دئیں، میرا پیغام دئیں کہ میرا جنازہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنان گے، تے اللہ اکبر کبیرہ والحمد للہ کثیرہ۔ جدو جا کے پتر نے آکھیا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم میری خواہش ہے کہ میرے ابے دا جنازہ جناب بنان۔ سبحان اللہ کا، میرے ابے دا جنازہ رسول پاک خود پڑھانا ہے جی، رسول پاک نے تو جو ہوئے، رسول پاک نے فرمایا جاؤ مدینے دے اندر اعلان کر دو میں عبداللہ بن عبیدہ اپنے دشمن دا جنازہ پڑھاواں گا، ہے جی میں وہ جنازہ پڑھاواں گا۔ صحابہ دیاں چیخاں نکل گئیاں تے رو رو کے پیندے نے بے آخدے نے یا اللہ اکبر یا رسول اللہ، اے دے منافقاں دا سردار اے تے اے دا جنازہ تے نہ پڑھاونا، تو ہاڈی مہربانی ہے کرنا جے گلاں کرن تے جدو جنازہ ٹریا اے تو جو کرو، جنازہ جدو ٹریا اے نا تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنازے دے نال نال جاندے نے بے، جنازہ چکیا ہے لوکاں نے رسول پاک بھی نال نال جا رہے نے، تے جدوں صحابہ جا رہے نے حضرت عمر بڑے دل والے نے، میں عمر دے فضائل بیان بیا کرنا وا، بڑے دل والے، بڑے جرأت والے، بڑے عقیدت والے، بڑے تے سچے مسلمان، بڑے شان والے صحابی، وزیر مصطفیٰ نے، سسر مصطفیٰ نے اگے ہو کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایدیاں ساریاں غلطیاں معاف کر دو، لیکن سلیکن وہ غلطی جڑی نے اما عائشہ دے بودھا لایا ہے وہ قابل معافی نہیں، انو معافی نہیں دینی، اے دا جنازہ نہ بڑھاؤ۔ گلاں کر دے گے حضرت عمر، گلاں کر دے گے نال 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 گلاں کر دے گے، نال نال گلاں کردیاں کردیاں تے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے عمر، اے عمر، سبحان اللہ کہو، اے عمر تیری غیرت اے چاہدی ہے کہ اس دا جنازہ نہ بڑھاواں، محمد مصطفیٰ دی رحمت چاہدی ہے کہ میں اپنے دشمن نو قبر وچ جان تو پہلو پہلو معاف کر دواں، میری یہ غیرت چاہدی ہے۔ لیکن ساڈی غیرت اے وے کہ دشمن وی مرے مسلمان برا تے جنازہ وی نہیں پڑھدے تے اونوں معاف ہی نہیں کردے۔ جدو رسول پاک جنازے تے کھلو گئے، تکبیراں ہو گئیاں، جنازہ پڑھ کتا تے پھر جدو دفنان لگے گردا وی بنا لیا اپنے ہتھاں نال، اپنے ہتھاں مبارکاں نال حضرت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عبداللہ بن ابی نو قبر وچ رکھیا، ہاتھ چاڑ کے صرف جنازہ پڑھا کے جے واپس دوڑنا ہوندا تے نبی پاک واپس تشریف لے آندے۔ لہذا سنت پاک جنازہ پڑھ کے قبر تے جانا میرے مصطفیٰ دی سنت ہے، راج چھڑ کے آونا
لاش نال مردے نال بے وفائی ہے. قبر دے میرے مصطفیٰ نے جا کے صلی اللہ علیہ وسلم نے دعا منگی. ارے دعا منگتے نے پے. اللہ پاک نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کھلوتے ہوئے نے, ابو بکر کھلوتے ہوئے نے, عثمان کھلوتے ہوئے نے, علی مرتضیٰ کھلوتے ہوئے نے جدو دعا پہ منگتے نے تے اللہ پاک نے ارشاد فرمایا توجہ ہوئے نا, جنازہ بھی پڑھ کرتا دفنا بھی کرتا کرتا بھی مل گیا تے اللہ پاک نے اعلان فرمایا میرے سونے استغفر اللہم اولا تستغفر اللہم ان تستغفر یا اے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اے نو ایک وری دا معافی منگو دو وری معافی منگو ستر وری بھی معافی منگو گے تے میں اللہ اس نو معاف نہیں کراں گا. استغفر لہم اولا تستغفر لہم ان تستغفر لہم سبعین مرہ فلن یغفر اللہ لہم. اگر ستر وری بھی معافی منگو گے تے میں عائشہ دے دشمنوں معاف نہیں کراں گا. آگئی آت اگے دوجی آت آ گئی. اسے ویلے قرآن نازل ہو گیا. اللہ پاک ارشاد فرما دینے والا تصلی سبحان اللہ کو ولا تصلی الا ولا تصلی اے میرے محبوب جدوں بھی کوئی اینا منافقاں وچوں صحابہ دے گستاخاں وچوں امہات المومنین دے گستاخاں وچوں کوئی بندہ مغفرت مر جاوے ولا تصلی الا احد منہم مات ابدا. پوری زندگی شاکے صحابہ نو اعلان کر دو, شاکے اہل بیت نو اعلان کر دو انہاں دی قبر انہاں دا جنازہ بھی نہیں بڑھانا تے انہاں دی قبر اتے کھڑیا ہو کے دعا بھی نہیں منگنی. استغفر لہم اولا تستغفر لہم. نبی کریم صلی اللہ علیہ وسلم اور ارشاد فرمایا میرے عمر مبارک تیری رائے دے نال تساں آکھیا سی جنازہ نہیں بڑھانا, تہاڈی غیرت نال میرے اللہ نے اتفاق کیتا ہے تیری گل نو اللہ اینا منظور کر دے. میرے بھائیو دوستو حضرت عمر رضی اللہ تعالی عنہ وہ ہستی نے کہ جدو مدینے دے اندر پریشانی دا وقت آیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو بلایا. فرمایا میرے صحابہ تہاڈا کی خیال ہے ام المومنین عائشہ رضی اللہ تعالی عنہا دے بارے چ لوگ یہ کہہ رہے ہیں تہاڈا کی خیال ہے؟ آپ نے فرمایا مشورہ دیو وارو واری دسو مشورہ دیو. ابو بکر چپ. جدو حضرت عمر دی واری آئی انہاں عرض کیتی یا رسول اللہ اچھی بولو صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ اچھی بولو صلی اللہ ہو تھی یہ نہیں آندے صلی اللہ علیہ وسلم. ایک ولی کامل عالم پیر انہوں دا بیان سنیا وہ فرما دے سن کہ جڑے درود وچ اللہ دا بھی ذکر ہووے تے درود پاک بھی ہووے تے سلام ہووے وہ پڑھیا کر. فرماندے نے میں مدینہ طیبہ گیا تے اونگ آ گئی اکھ لگ گئی تے خواب وچ رسالت مآب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی
تے آپ نے فرمایا بیٹا اے درود پاک کثرت نال پڑھیا کرو. کیڑا؟ صلی اللہ. یہ اللہ کا بھی ذکر اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درود و سلام. یہ کوئی مشکل نہیں. اور نہ فرمایا اس ولی اللہ نے 40 سال گزر گئے نے, 40 سال گزر گئے نے, میں ہر روز 1000 دفعہ کم از کم صلی اللہ علیہ وسلم. تھوڑا جا میرے نال مل گیا کو صلی اللہ علیہ وسلم. توجہ ہو جائے, توجہ ہو جائے. صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم. پھر یہ آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم. اگو نہ فرمایا اس درود پاک دی برکت نال اللہ تمام تر مشکلات نو دور فرما دے. پڑھو کرو گے؟ چلو اسی دیر نے جو کری نا 1000 واری پڑھیے تو کتنا دیر لگتی ہے؟ کچھ ٹائم نہیں لگتا. چلو 200 واری پڑھ لو, 300 دفعہ پڑھو صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم. چند دن گزرن گے اللہ تبارک و تعالیٰ نمازی بنا دے گا, چند دن گزرن گے اللہ سچیا بنا دے گا, چند دن گزرن گے اللہ داڑھی والا بنا دے گا. صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم نے میٹنگ بلائی, سب نے مشورے دیتے, لیکن حضرت عمر رضی اللہ تعالی عنہ عرض کردے نے یا رسول اللہ اگر عائشہ واقعی اس طرح دیا نے جس طرح اس نے بدنامی لائی ہے تے پھر تسی سانو دستے رہے ہو یا رسول اللہ ہون بھی نہیں تسا تمہیں کنی واری خوایا ہے. صلی اللہ ہو. میں جدو سکول ٹیچر سا نا میں ادو بھی میری عادت سی میں جدو بیان اسمبلی وچ کردا سا نا تے میں سارے منڈیاں نوں آندا سا 10 دفعہ درود پاک پڑھیا کر. ایک منڈا 10 دس دا 3000 بچہ سی. میں اتوں آ بھی گیا 2 سوا 2 سال وہ چلے نے, لیکن یہ میری بات اسی طرح اسمبلی دے اندر صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم, صلی اللہ میری آواز نال آواز بناؤ صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم. رب محمد کی قسم جن بھی دکھان جنی بھی دشمنی ہوئے جن بھی شرارتی شرارت کرتے ہون جن بھی راستے خراب کرتے ہون تے اللہ دے حضور کہہ دیا کرو صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم. رب محمد کی قسم چند دن گزر جان گے اللہ مشکلات مسان فرما دے گا. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. پھر ہوں میرا یہ مشورہ ہے میں عرض کرنا تھوڑا نکاح جڑا ہے تھوڑا تو حضرت عائشہ کا نکاح جڑا ہے یہ یا منگنی تسا آپ ہی کیتی ہے کہ یا عائشہ نال منگنی اللہ نے کروائی ہے؟ تسی آپ ہی سانو دس دے رہے ہو. ام المومنین سیدہ عائشہ, ام المومنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی تصویر. یہ گل سنی سنائی نہیں نہ واقعہ ہے. تصویر آئی اللہ نے نقشہ کھچ کے تے آکھیا اے میرے محمد صلی اللہ علیہ وسلم لوکاں دے باپ منگنیاں کروانے نے, لوکاں دے دادے تے دادیاں منگنیاں کروانیاں نے, لوکاں دے برا منگنیاں کراندے نے. نہ تیرا ویر دنیا تے کوئی تے نہ تیرا باپ ہے تے اے عورت ویکھ لو. یا اللہ جیڑا حضرت عائشہ دا نام سن کے آکھے رضی اللہ تعالیٰ انہوں تو بار بار حضرت ام المومنین عائشہ دی دعاواں وچ پورا پورا حصہ نصیب.
ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਤਸਵੀਰ ਵਿਖਾਈ ਹੈ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਆਖਿਆ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਮੈਂ ਇਸ ਬੀਬੀ ਨਾਲ ਤੇਰਾ ਨਿਕਾਹ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਦੇ ਜਾਣਾ ਟਾਈਮ ਥੋੜ੍ਹਾ ਰਹਿ ਗਿਆ ਏ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਨਿਕਾਹ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਖਿਆ ਅੱਲਾ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਏ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਏ ਤੇ ਯਾ ਰਸੂਲਲਾ ਮੰਗਣੀ ਕਿੰਨੇ ਕਰਵਾਈ ਏ ਜਦੋਂ ਇਖਤਲਾਫ ਜੋ ਹੋ ਗਿਆ ਬਹੁਤਾਨ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਹੁਣ ਹਜ਼ੂਰ ਮਸ਼ਵਰਾ ਆਪੇ ਯਾਰਾਂ ਨਾਲ ਕਰਨ ਲੱਗੇ ਨੇ ਕੀ ਕਰੀਏ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਨਿਕਾਹ ਯਾ ਤੁਹਾਡੀ ਮੰਗਣੀ ਕਿੰਨੇ ਕਰਵਾਈ ਏ ਰਸੂਲ ਪਾਕ ਦੀ ਉਂਗਲ ਮੁਬਾਰਕ ਸ਼ਹਾਦਤ ਵਾਲੀ ਤਾਂ ਉੱਠ ਗਈ ਮੂੰਹ ਨਾ ਬੋਲ ਸਕੇ ਅਥਰੂਆਂ ਦੀਆਂ ਚੜੀਆਂ ਲੱਗ ਗਈਆਂ ਮੂੰਹੋਂ ਨਾ ਬੋਲੇ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਨਿਕਾਹ ਕਿੰਨੇ ਕਰਵਾਇਆ ਫਿਰ ਵੀ ਉਂਗਲ ਉੱਤੇ ਉੱਠ ਗਈ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਤਵੱਜੋ ਨਾਲ ਵਾ ਸੁਣੋ ਉਮਰ ਦੇ ਫਜ਼ਾਇਲੋ ਮਨਾ ਕਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਤੇਰੀ ਇਸ ਗੱਲ ਨੇ ਤੇਰੀ ਰਾਏ ਨੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦਿਲ ਖੁਸ਼ ਕਰ ਛੱਡਿਆ ਏ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਹਮੇਸ਼ਾ ਖੁਸ਼ੋ ਖੁਰਮ ਰੱਖੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿ ਦੋ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਰੱਬ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਇਜਲਾਸ ਬਰਖਾਸਤ ਹੋ ਗਿਆ ਆਖਰੀ ਬਾਤ ਕਰਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਮੀਰੁਲ ਮੁਮਿਨੀਨ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਜਦੋਂ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਨੇ ਰੋਜ਼ ਅਤਹਰ ਵਿੱਚ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਜਗ੍ਹਾ ਮੌਜੂਦ ਸੀ ਅਤੇ ਅੰਮਾ ਜੀ ਹਜ਼ਰਤ ਐਸ਼ਾ ਦੀ ਵੀ ਜਗ੍ਹਾ ਮੌਜੂਦ ਸੀ ਰੋਜ਼ਾ ਅਤਹਰ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਦਾ ਘਰ ਸੀ ਜਿੱਥੇ ਹਜ਼ਰਤ ਨਬੀ ਪਾਕ ਦਫਨ ਹੋਏ ਉਹੀ ਘਰ ਸੀ ਉਹੀ ਰੋਜ਼ਾ ਉਹਨਾਂ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਚੰਦ ਸਾਂਸ ਬਾਕੀ ਸਨ ਅਤੇ ਅੰਮਾ ਜੀ ਐਸ਼ਾ ਵੱਲ ਸੁਨਾ ਘੱਲਿਆ ਅੰਮਾ ਐਸ਼ਾ ਉਹ ਜਿਹੜੀ ਰਸੂਲ ਪਾਕ ਨਾਲ ਜਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਮੌਜੂਦ ਹੈ ਮੈਨੂੰ ਉੱਥੇ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਕਿ ਮੈਂ ਉੱਥੇ ਡੇਰਾ ਲਾ ਲਾਂ ਬੇਟੇ ਨੂੰ ਘੱਲਿਆ ਬੇਟੇ ਨੇ ਆਣ ਕੇ ਰਸੂਲ ਅੱਲਾ ਦੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਉਮਰ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ ਨਹੀਂ ਆਣ ਕੇ ਅੰਮਾ ਜੀ ਐਸ਼ਾ ਨੂੰ ਆਖਿਆ ਕਿ ਅੰਮਾ ਐਸ਼ਾ ਮੇਰੇ ਆਬੇ ਦੇ ਚੰਨ ਸਾਂਸ ਬਾਕੀ ਨੇ ਸਾਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਕਿ ਅਸੀਂ ਉੱਥੇ ਲੈ ਜਾਈਏ ਨਬੀ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦਾ ਜਿਸਮ ਅਤਾ ਅੰਮਾ ਜੀ ਐਸ਼ਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੇਟਾ ਅਗਰ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਮੈਨੂੰ ਇਹ ਗੱਲ ਆਉਂਦੀ ਤੇ ਮੈਂ ਇੱਥੇ ਜਗ੍ਹਾ ਜਿਹੜੀ ਹੈ ਇੱਕ ਵਾਲ ਦੇ ਬਰਾਬਰ ਵੀ ਦੇਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਹੀਂ ਸਾਂ ਲੇਕਿਨ ਉਮਰ ਦੀ ਉਸ ਗੱਲ ਨੇ ਜਿਹੜਾ ਮਸ਼ਵਰਾ ਦਿੱਤਾ ਹੈ ਮੈਨੂੰ ਯਾਦ ਹੈ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਉਮਰ ਨੂੰ ਉੱਥੇ ਹੀ ਦਫਨ ਕਰ ਦਿਓ ਮੋਹਤਰਮ ਭਾਈਓ ਦੋਸਤੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਉਮਰ ਆਏ ਇਸਲਾਮ ਦਾ ਬਾਗ ਖਿੜਿਆ ਉਮਰ ਆਏ ਸਹਾਬਾ ਦੇ ਜਾਨਾਂ ਵਿੱਚ ਜਾਨ ਆਈ ਉਮਰ ਆਏ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਜਾਨ ਆਈ ਹੈ ਉਮਰ ਆਏ ਹਦੀਸ ਵਿੱਚ ਜਾਨ ਆਈ ਹੈ ਇੱਕ ਦਿਨ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਉਮਰ ਫਾਰੂਕ ਸਲੀਮ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਦੂਸਰੇ ਦੋਸਤ ਬਜ਼ੁਰਗ ਜਿੰਨੇ ਵੀ ਬੈਠੇ ਹੋ ਯਹੂਦੀਆਂ ਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਉਹ ਨਾ ਦਫ ਲੈ ਕੇ ਨਾ ਗੋਲ ਜਿਹੀ ਅਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਹਾਜਤ ਮੰਨਦੀਆਂ ਸਨ ਨਾ ਤੇ ਆਉਂਦੀਆਂ ਸਨ ਜਦੋਂ ਸਾਡੀ ਜ਼ਰੂਰਤ ਪੂਰੀ ਹੋਏਗੀ ਨਾ ਤਾਂ ਅਸੀਂ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੋਲ ਜਾ ਕੇ ਨਾ ਦਫ ਹੋ ਜਾਵਾਂਗੇ ਢੋਲਕੀ ਜਿਹਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ ਯਾਨੀ ਤਕਲੀਫ ਦੇਵਾਂ ਦੀ ਉਹ ਆਪਣੇ ਵੱਲੋਂ
حاجت ماندیاں سن آئیاں چند بچیاں توجہ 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 آخری بات چند بچیاں آن کے دف پیاں وجا دیا نے رسول پاک ڈانٹیا نہیں چپ کر کے بیٹھے رہے پھر آئیاں دو بچے پھر ابو بکر بھی آئے انہاں وی ڈانٹیا نہیں تے آ کے رسول پاک دی خدمت وچ بہ گئے نہ سرکار نے ڈانٹیا نہ ابو بکر نے ڈانٹیا تے جدو امیر المومنین ایک بار سبحان اللہ کہو جدو امیر المومنین عمر آئے جدو امیر المومنین عمر آئے جدو امیر المومنین عمر آئے ایک بار پھر جدو امیر المومنین عمر آئے انہاں بچیاں نے اپنے دف اپنے تھلے لے لے لگا لے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں بچیو تسا میرا حیا نہیں کیتا میرے ابو بکر دا حیا نہیں کیتا تے میرے عمر نے تے تانوں کچھ آکھے ہی ہیں میرے عمر نے تانوں کوئی گل نہیں آکھی تے دفن کا کے بہ گئی ہو بچیاں کہندیاں نے محمد اپنی زبان صلی اللہ علیہ وسلم اے محمد تسی مار دے نہیں تسی ڈانٹ دے نہیں تے اے ابو بکر بھی نہیں مار دے نہیں ڈانٹ دے تے جدو عمر کسی کوئی غلطی پھیردا اے اے اپنے آپ کہندا نہیں تے اے کوڑا پھڑ کے لگ دے وشکار مار دیندا اے اسی اے دے کوڑے کول ڈرنے آں آپ نے فرمایا میرے عمر تیری عمر اندر رب برکت عطا فرمائے جتھوں دی تو ننگ نہ شیطان اتھوں دی ننگ دے انشاءاللہ بقایا تفصیل نال آئندہ اللہ پاک حضرت عمر جیسی زندگی بہادرانہ نصیب فرمائے حضرت عمر جیسے اعمال نصیب فرمائے اماں جی عائشہ صدیقہ دے نال محبت نصیب فرمائے وما علینا الا البلاغ المبین